السلام عليكم الأخوة الجزائريين. أنا ما كنتم أزل في الأول أي مزال أني ذا مثلا. أنا الفيديو هذه حبيت نديرها على لا ديمقراسي ولا ديكتاتور، وسميت لها دونك ديمقراسي حرام و dictature halal. C'est pas parce que je le pense comme ça, moi je le pense pas comme ça, mais c'est juste un peu pour provoquer un petit peu. C'est-à-dire parce que je le sens, les نحس باللي كاينين شي ناس surtout enfin les youtubeurs ou les youtubeurs d'une façon générale, après tout ce qui se passe actuellement في le monde تاع les révolutions هذويا كاينين اللي راهم شغل un petit peu indirectement ils critiquent la démocratie. وكاينين qui soutiennent les dictateurs parce qu'ils pensent que c'est par émotion, c'est parce que العواطف تاعهم qui sont pour les dictateurs هذو, et que parce que tout ce qui se passe donc actuellement, il y a certains gens qui ne comprennent pas, ou il y a certaines raisons aussi qu'il faut aussi que je comprends, c'est-à-dire هذا l'Occident هذا دوك اللي راهو ياتاكي لا ليبيا etc. هما ناس هما عندهم des intérêts, c'est vrai qu'ils ont des intérêts, mais c'est pas la raison pour dire بلي لا ديمقراطيه ماشي مليحه. يا خونا اسلام زير اللي دار الفيديو جوستومون ولا نقول لك هذا الترم الديمقراطيه هذا شغل كلي ولا درك نيجاتيف، شغل كلي هكذاك ولا سي با le mot qu'il faut utiliser, il est devenu presque دركا qui veut dire démocratie chez certains ça veut dire c'est occidental. Non, c'est faux. جوستومون انا اليوم دوك حبيت نتكلم لكم على واحد البلاد اللي العالم كامل ما يتكلمش عليها، واللي il a donné un exemple formidable اللي دار لا ديمقراطيه، و سي ان بيي مسلمان. باسكو جوستومون كي نشوف كاع لي فيديو هذويا لا ديمقراطيه لي سيرتان كي لا كريتيك باسكو لي سيرتان جون كي ميم بور كو لا ديمقراطيه هذه تخرب كاع. لو كان تجي لا ديمقراطيه تخرب ديزون لي فالور تاع المعيشه تاع لي تراديسيون تاع المسلمان هذوك اتسيتيرا. الناس جي لامبرسيون كاين الناس اللي يخافوها على لا ديمقراطيه هذه، alors que c'est faux. La démocratie c'est toujours كاع البلدان في العالم اللي ديمقراطيزيو ils ont montré باللي après ils ont changé, ils ont évolué, تقدموا. كان حتى كاع لي بيي اللي داروها اليوم جوستومون نهضر لكم على ان بيي مسلمان، لو بلو غران بيي مسلمان دو موند اللي هو اندونيسيا. عندهم 200 مليون نسمه ولا ان بو بليس جو نسي با. كانت عندهم هما سيتي لو بيي كي يو دونك لا بلو غروند كاتاستروف، يعني بلوس دو ديغا في هذاك التسونامي اللي صرا في لازي دو سود il y a quelques années de ça. الور هذا الاندونيسي كانت سيت اون ديكتاتور كيما كاع البلدان المسلمه الاخرى، ومن بعد ابارتير دو 98 داروا ديمقراطيه et une démocratique laïque. البلاد هذاك بقى مسلم، il a gardé ses traditions justement باش نقولوا الاسلام مازال parce qu'il pense que دوكا كي دير la démocratie ça veut dire شغل كي هكاك tu vas occidentaliser la société. Non, tu peux démocratiser un pays. وكما قال لك الاسلام مازال c'est un pays de droit, on peut dire aussi pays de droit, mais quand c'est un pays de droit ça veut dire que voilà, quand c'est démocratique et c'est un pays de droit, ça veut dire que الشعب هذاك اللي يخير كيفاش يحب يعيش، يخير لي لوا تاعو، يخير لي ريغلامون تاعو، يخير لي ستركتور تاعو، ou alors c'est la majorité. Il y a plusieurs façons كيفاش تبني une structure، وكي تكون هذيك لا structure مبنيه سو دي كونديسيون ديموكراتيك. من بعد ابري ça veut pas dire que هذيك لا structure تكون exactement كيما فرنسا ولا كيما في المانيا ولا etc. Tu peux garder tes traditions etc. sous des conditions démocratiques. Alors شوف هذا البلاد هذه تاع اندونيسيا نعطيكم مثال. je vais vous mettre des liens هنايا باش تشوفوا باش تقراو على الاندونيسي اللي راهي
elle est en train de monter en flèche. La croissance économique تاعها actuellement عندهم un taux de croissance اللي يلحق 6,5%. باش يكون عندك un taux de croissance de 6,5%, لازم تكون vraiment ça veut dire que tu es classé parmi les meilleurs pays du monde اللي راهم يévoluer. الور كو مقبل 98 كي كانت ستون ديكتاتور كانوا كيما كاع البلدان المسلمه الاخرى اللي راهم عايشين في لا ديكتاتور اللي راهم عندهم المشاكل الاقتصاديه الشوماج ايتترا. الجيري اكطوالمون عندها ان طون دو كرواسونس اونتر 3 و 4% في باري، مي اونتر 3 و 4% هذاك سي باسكو عندنا البترول اللي راهو ينباع، لو كان ما عندناش البترول ما يكونش كاع كرواسونس. Ça veut dire que donc l'Algérie قال لك الجيري لو كان يعني كنا عندنا لو كان نكونوا عندنا اون ايكونومي اللي تمشي مليح نورمال، نقدروا نكونوا نديباسيو لي 10%. لو كان يعني بلوس البترول والغاز هذا اللي رانا نبيعوه، لو كان عندنا شويه تاع لاندستري، لو كنا نخدموا شويه on pourrait facilement dépasser les 10%. هذه c'est des statistiques اللي يقولوها، سي باسكو حنايا ما كاش لا فولونتي، كاش الخدمه ايتترا. تو سا سي دو ا لا ديكتاتور. دونك سي لا ديكتاتور هذيك اللي نديرها. الور الاندونيسي هذا راني نقول لكم سي ان بيي مسلمون، سي لو بروميي بيي مسلمون وقيلا اللي دار لا ديموكراسي ويلي اون تران حتى واحد ما واش يتكلم عليه، العالم كاع ما واش يتكلموا عليه. et actuellement ils sont en train de progresser d'une façon incroyable. Oui, ils sont gardés la relevance. Et c'est aussi un état laïque. Ou ce qui est intéressant, quand je reviens le terme laïque, عندهم par exemple ندير لكم aussi un lien, une île, une province عندهم اللي qui n'est pas laïque, c'est-à-dire dans un état laïque عندهم une province اللي عندها شويه une autonomie تمشي روحها، c'est-à-dire تمشي شي قوانين ولا certaines choses indépendamment du reste، وهذوك عندهم ماشي لايك يطبقوا الشريعه. هذه سي اون نيل داخل لاندونيزي، توت لاندونيزي اي لايك، كان غير واحد الليل اللي هي تطبق الشريعه. حبوا يطبقوا الشريعه، الحكومه خلتهم يطبقوا الشريعه، خلت لهم هذيك لا ريجون هذيك، عطت لهم من فورم دوتونومي يطبقوا الشريعه. الوغ تما في هذيك الليله هذيك ندير لكم هنايا واحد لو ليان تاع فرانس 24 تشوفوا لا فيديو دون اون ايل دون ان بيي مسلمون اللي لايك، والاخر الليل هذيك يطبق الشريعه، عندهم فريمون يطبقوا الشريعه 100%. عندهم دي بوليسيي اللي يقراو القرآن، يقراو الدين، ويعرفوا ليه اللي ريغلمون تاع الاخر تاع الاخر اللي باش يقولوا لهم تاع كيفاش نسيت كيفاش يقولوا، تدير اللي يعرفوا لي ريغلمون تاع العقوبه. وهذوك لي بوليسي هذوك اللي عاد يعاقبوا هما اللي عاد يعاقبوا الناس كيكونوا كيغلطوا ولا كيديروا دي زيرور سو الاخر سو لي كونديسيون تاع الشريعه. هذه اوني دون ان بي لايك. انا يعني صافي دير كو هذا البيي هذا سي ديموكراتيزي اي لا دوني اوسي لا بوسيبيليتي، تعطى الامكانيه المناطق الاخرين باش يديروا الا حبوا يديروا شريعه يديروا شريعه. الا كان نحب انا اون ريجون دوك باغ اكزومبل تما تدير سيرتان لوا وحدها ولا الا قبلت كاع الاندونيزي يبوف لو فير. ودونك سو لي كونديسيون هذيا هاد البلد هذه راهم يتقدموا، ايزون غاردي لي تراديسيون تاعهم. سي ان بيي ديموكراتيك مي ما عندوش مي مالغري سا الا غاردي كاع الطبيعه تاعو لي كاركتيرستيك تاعو، ايزون غاردي الدين تاعو et tout va bien. Actuellement راهم يمشوا d'une façon، راهم la croissance راهي تمشي d'une façon incroyable. راهم لحقوا 6,5% de croissance économique، ويمكن قال لك ديسي 2014 يقدروا ديباسيو 7، يقدروا يلحقوا جوسكا 7,7%. باش تلحق 7,7% كرواسونس ايكونوميك سي كركع. وهذا ستان بي عنده 200 مليون او لا اكثر من 200 مليون نسمه،
où ils ont eu هما c'est le pays qui a donc souffert le plus في التسونامي هذاك. كان عندهم 200,000 من الناس اللي ماتوا في هذاك التسونامي اللي فات. فوالا دونك فوالا ان اكزومبل تاع لي بيي نقولوا الاسلام مزيان باش تفهموا بلي كان لا ديموقراطيه هذه ماشي هي ça ne veut pas dire démocratie, ça veut dire vivre à l'européenne. Démocratie, ça veut dire que c'est الشعب اللي يديسيدي كيفاش يحب يعيش. وil faut qu'il y ait aussi يقدر aussi même dans un pays une région تقدر تسعى certains règlements لروحها par rapport le reste du pays. On peut tout faire كي تبني دي ستركتور ديموقراطيك بالحق وين لا جوستيس اللي تكون فوق كل واحد. بعد ابري سي لا جوستيس كي ديسيد وكي تديسيدي لا جوستيس ça veut dire c'est la majorité qui décide, ça veut dire aussi c'est الشعب qui décide وسي الشعب اللي ديسيدي كيفاش يحب يعيش كيفاش يحب يكون. alors donc انايا هذا الديمقراطيه هذه ما راهيش ne veut pas dire que ça ne veut pas dire vivre à la française à l'américaine. واش حبيت نقول ثاني voilà donc je dis donc on peut toujours garder les valeurs تاع les traditions تاعك تقدر تخليه tu peux les garder, tu peux les protéger démocratiquement. Il y a pas de problème. Ou concernant la religion هذه c'est chaque qui peut décider. Là c'est un pays qui va être laïque ou la machine laïque, mais il faut que ça soit chaque qui décide. Et on peut toujours aussi faire certaines structures où toute région ou les différentes régions peuvent avoir certains règlements différents في la religion ou la في الحوايج اخرين. ثانيا واش حبيت نقولوا جوستومون الاسلام هذا بلي هاد لي بي اوكسيدونتو كيهضروا لك على لا ديموقراطي. هما في بلادهم دون لور بيي عندهم il travaille sous des conditions démocratiques. بصح كي كونت سي une politique extérieure كيكونوا حوايج اللي ماشي qui n'ont pas à faire مع الشعب تاعهم. c'est une politique extérieure et ça après ils font ce qu'ils veulent. Des fois ils font ce qu'ils veulent. Après c'est pas démocratique. L'Américain a attaqué l'Irak la dernière fois, et ben, l'ONU n'a pas accepté, tous les pays du monde n'ont pas accepté, mais rien n'empêche les États-Unis ils ont attaqué l'Irak. Donc, quand il s'agit d'autres pays, ils ne respectent pas les lois de la démocratie. Parce que la démocratie عندهم غير شوف في les pays تاعهم. وحنايا دركا باش نتغلبوا عليهم ولا دي موان لي بي دو مغرب ولا باش نتغلبوا عليهم ولا باش حنا ندافعوا على الحقوق تاعنا لازم لنا يكون اون يونيون. واليونيون هذه باش تكون لازم يكون دي كوميسيون يكون اون بوليتيك ensemble une politique partagée اللي تدافع على الحقوق تاع بليزيور بيي كيما هما راهم يديروا. هما دوك كيدافعوا على الحقوق تاعهم. ما راهيش تجي فرنسا وحدها ولا طريان وحدها ولا الامريكان وحدها ولا الانجليز وحدهم. راهم يجوا انصومبل اي سي انصومبل كي تريت كاع لي بروبليم هادو جوستومون تاع لي زانتيري تاعهم اللي تريت انصومبل في الاكستيريور. اروح حنايا كل واحد لروحو. وعلاه باسكو اي سو دي ديكتاتور. باسكو هذوك لي ديكتاتور هذوك ما سا لي زانتيريس با دو سونير مع الاخرين. سا لي زانتيريس با ديكتاتور ما يحب ما يقدرش ما يبو با سو سونير مع واحد اخر. باركونتر الشعوب تحب. دونك باش الشعوب هذه تقدر تدافع على الاخر على الحقوق تاعها لازم تتحرر روحها دابور من هاد لي ديكتاتور اللي راهم يبلوكيو ليكونومي تاع البلاد. ومن بعد ابري هذوك الشعوب كي يكونوا ضد لي ديموقراسي برا يقدروا يتحدوا ما بيناتهم. ومن بعد كي يتحدوا يقدروا من بعد يبقوا ابري كونستروي دي بوليتيك انصومبل اللي تدافع على الحقوق تاعهم جوستومون كونتر هاد كونتر لي زانتيري تاع لي اوكسيدونتو. فيلاق دابور الناس هذه الشعوب هذه تتحرر من لي ديكتاتور ومن بعد تقدر تتحد ومن بعد البو كونستروي تقدر تبني سياسات دي بوليتيك باش يدافعوا على الحقوق تاعهم كيما راهم يديروا هما. فوالا السلام عليكم.